کہ چلو، اے ہائی تاں پنج ست کن، لیکن پنج ست پشتاں بھگتے نے۔ اڄ ہی اگر کچہریاں چ، عدالتیں چلے ونڄو، رجسٹر ایہو توڑی بھری، ہر کہیں دے کیبن اچ، وکیل کول اتنے اتنے رجسٹر آئے پن، پتہ نہیں حل کݙݨ تھیسن، پتہ نہیں مقدمے مکسن کݙݨ۔ دعا کیتی کرو، اللہ سائیں ساکوں عدالت کولوں بچاوے، انہاں عدالتاں کولوں بچاوے، رب اپݨی عدالت، وݙی عدالت کولوں بچاوے۔ حضرات ذی وقار، او جیڑھے ویلے جج کول ڳئے نا، او بڑا عجیب جیہاں معاملہ ہے، بڑا عجیب جیہاں ماحول ہے، اور جج بھی بڑا عجیب جیہاں بندہ ہئی۔ او آکھے، خیر ہے، کیویں آئے ودے وے؟ او نال ہک مولوی صاحب، ہک عام جیہاں بندہ ہئی نا، او چوکھا بندہ، جیکوں بندے لوگ ناکارہ آہدن، او ہی نال ہئی۔ اوں آکھا، جج صاحب، ڳالھ میں عرض کرینا، اے تریہے جیڑھے بندے ہن، اے عورت نال اساں گھدی ودے ہیں، اے تریہے بندے دعویٰ کریندن کہ عورت ساݙی ہے۔ توجہ ہے؟ اے تریہے بندے دعویٰ، او جج آکھݨ لڳا بھئی ہاں، ہر کوئی اپݨا اپݨا دعویٰ دے نال دلیل پیش کرے۔ او بڑا ہی بولا، اوں آکھا، بادشاہ، ایکوں بݨایا میں ہے۔ میݙا دعویٰ ہے، عورت میݙی ہے۔ درزی آکھا، جج، میں کپڑے پوائن، عورت میݙی ہے۔ سنار آکھا، سونا میں ݙتے، عورت میݙی۔ اوں آکھیا، یار توں اے کملا بولا، او مولوی صاحب، توں کیوں نال ٹریا ودیں؟ اوں آکھیا، جج، ڳالھ اے ہے، میں تیکوں ݙساواں، عورت کہیں دی کائنی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ عورت کہیں دی کائنی۔ جج بڑا حیران تھیا۔ اور اتھیں کہ میں ایں ڳالھ کوں روک کے اگر اے بات کراں، بندے اساں سارے خدا دے ہیں۔ کیندے بندے ہیں؟ رب ساݙا معبود حقیقی ہے اور اساں عابد ہیں۔ رب مسجود ہے، اساں ساجد ہیں۔ اساں سارے کیندے بندے ہیں؟ جیڑھے اللہ دے بندے، او تاں ٻولو چا۔ کیندے بندے ہیں؟ اللہ دے بندے ہیں۔ ماء پیو، والدین، اماں بابا، بھاویں اولاد جیݙی وݙی تھی ونڄے، اے چاچو ہوراں موجود ہن نا، اگر انہاں دے بزرگ جیندے ہوون نا، تاں انہاں کولوں پچھو ہا بھئی اے خان صاحب کیندے ہن، تاں او کیا آکھن ہا؟ آکھن ساݙا ہے، جبکہ رب آہدے نہ ٻلائے۔ رب آہدے ساݙا ہے، والدین آہدن۔ حقیقی رب او ہے، مجازی طور تے پالݨ والے اے والدین منسوب ہن، والدین نسبت والے ہن، والدین وسیلہ ہن، اے دنیا دے وچ پالݨ دا حیلہ ہن۔ رب کائنات دی بارگاہ وچ اے آکھ سڳدن، بندہ تاں تیݙا ہے، لیکن ڄمایا تاں اساں، اے ساݙا ہے۔ اور اگر استاد کول داخل کرا ݙتا ونڄے، ٻال پڑھݨ پہنچ ونڄے مسجد وچ، اوندے کولوں پچھو بھئی اے کوئی نواں بندہ آ ونڄے، مولوی صاحب، اے ٻال آئے وے تیݙے کول پڑھݨ والے، کیندے ہن؟ او اس آکھسی، اے سارے میݙے۔ سبحان اللہ۔ کیوں جو تعلیم قرآن دی جیڑھی، تعلیم قرآن دا جیڑھا زیور ہے، تعلیم قرآن دا جیڑھا لباس ہے، او امام صاحب ہے کہ انہاں کوں پویندا ٻیٹھے، چاہے او دینی تعلیم ہے تاں دینی استاد ہے، دنیاوی تعلیم ہے تاں دنیاوی استاد ہے۔ استاد وی حق بجانب ہے کہ بچے میݙے ہن۔ اور ایویں ہی والدین وی حق بجانب ہن کہ اے ٻال ساݙے ہن۔ رب تاں اوہے رب ہے، قادر مطلق ہے، ساری مخلوق اچ، آدم دی اولاد اچ جتنی بندے ہن، جتنی اولاد ہے، او سارے رب دے بندے ہن۔ میں تہاݙے کول پچھداں، رب آہدے میݙے ہن، والدین آہدن میݙے ہن، استاد آہدن میݙے ہن، ہر تعلق والا، ول کہیں فیکٹری اچ بندہ چلا ونڄے تاں اتھاں جیڑھا منیجر ہوسی آکھسی ساݙے ہن۔ اے عملہ میݙا ہے۔ ہر بندہ آہدے، ایویں او ترکھاݨ جو ہئی نا، او آکھے بڑا ہی جمعہ ہے۔ سبحان اللہ۔ انہاں آکھے زیور اساں پوائن، سونا اساں ݙتے، کپڑے اساں پوائن، ہر کہیں دا دعویٰ ہے۔ او آکھے مولوی صاحب توں ݙسا، او آکھے میݙی نہیں۔ او آکھے کیوں؟ آکھے عورت کہیں دی کائنی۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ عورت کہیں دی کائنی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میریاں ماواں، بھیݨیں، بیبیاں، دھیاں میاں سݨ کے اے نہ سوچن، پتہ نہیں مولوی صاحب بندیاں کوں سمجھیندا کیا کھڑے۔ سبحان اللہ۔ آخر آہدا کیا کھڑے؟ ایں عورت کوں جیڑھا رب شان ݙتے نا، بی بی سمجھے تاں سہی۔ سبحان اللہ۔ ایں ذات و وصف والی، ایں نرم و نازک مزاج نال متصف بی بی کوں جیڑھا رب مقام ݙتے، مصطفیٰ جان رحمت نے آ کے ساکوں ݙس نہیں ݙتا۔ سبحان اللہ۔ حضور نے نہیں ݙسایا۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد پاک کول پہلے بی بی کوں کون ڄاݨدا؟ ایں عورت ذات دا تعلق کائنات اچ کیویں ہے؟ اگر کہیں عورت دا شوہر ایں دنیا توں چل پویا، ٹر ونڄیا، مر ونڄیا، تاں ہوں عورت کوں جوانی دے عالم اچ گدھے تے ٻلھا کے، اٹھ دیاں مینگڑیاں اوندے والاں اچ پرو کے، کتاباں وچ پڑھدے ساݙے رونگٹے کھڑے تھی ویندن، اٹھ تے ٻلھا کے، گدھے تے ٻلھا کے، مینگڑیاں پرو کے سرے بازار پھیرا ویندا ہے۔ اے منحوس عورت ہے، ہیندی نحوست دی وجہ کولوں ہیندا شوہر چلا ڳئے۔ لیکن قربان تھیواں محمد مصطفیٰ دی آمد توں۔ حضرت ابو سلمہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دا وصال تھیا۔ حضرت سیدہ ام سلمہ پاک نبی سئیں دی گھر والی بݨی۔ آپ کول نبی سئیں حضرت سیدنا ابو سلمہ دے پرچار واسطے تشریف گھن ڳئے۔ نبی سئیں فرمایا، ام ام سلمہ، پریشان نہ تھئی کر، آپ دی مغفرت دی دعا منگ، ابو سلمہ دی مغفرت دی دعا منگ۔ ابو سلمہ ٹر ڳئے، عدت گزارݨ دے بعد رب کولوں دعا منگی، ابو سلمہ کولوں رب تیکوں کوئی چنڳا شوہر ہی عطا فرماوے۔ اڄ اگر عورت دے سر تے دوپٹہ ہے، او اے ماݨ نہ کرے کہ میݙے بابے ݙتے۔ او اے ماݨ نہ کرے کہ میں عزت والے خاندان اچ ڄمی پلی ہاں۔ او اے سمجھے کہ میں محمد مصطفیٰ دی امتی ہاں۔ میں حضور جان رحمت صلی اللہ علیہ وسلم دی امت نال تعلق رکھیندی ہاں۔ میں کہیں بی بی the بے عزتی یا تذلیل نہیں کیتی۔ میں صرف اتنا ݙساوݨے کہ بی بی اپݨا مقام سمجھ تاں سہی۔ اساں تاں انہاں ڳالھیں کولوں بے بہرہ ہیں۔ اساں تاں صرف تقریر سݨی، مولوی نے لچھے دار تقریر کیتی، سݨ کے ول جیڑھے ویلے اٹھدے ہیں تاں اپݨی چادر چھٹک کے چلے ویندے ہیں، لیکن بیبیاں کوں کون ݙسیسی؟ اڄ او بی بی جیڑھی سر بازار اپݨے حسن و جمال کوں لوکاں دے سامݨے، لوکاں دی نگاہ اچ کڈھ کے رکھیندی ہے، اپݨے آپ کوں ظاہر کرݨ دی کوشش کریندی ہے اور کپڑے اپݨی مرضی دے کس کے ایں وجہ کولوں پیندی ہے تاکہ لوکاں دی توجہ میری طرف ہووے اور اچھے اچھے باڈی سپرے تے پرفیوم استعمال کریندی۔ میں تہاݙے کول پچھداں، حضرت سیدہ اماں آمنہ سلام اللہ علیہا، جنہاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے حمل نال آپ متحمل ہن، آپ دے پیٹ اچ نبی سئیں دا نور مبارک تشریف فرما ہئی۔ حضرت عبداللہ جانی دا وصال پاک تھیا، حضرت عبدالمطلب کوں لوکاں آ کے شکایت کیتی، نو ٻالڑی تہاݙی ہے، پتر کوں فوت تھئے ہوئے کوئی عرصہ نہیں گزرا، اساں خوشبوآں دے حلے ݙیہدے ہیں۔ حضرت عبدالمطلب تشریف گھن کے آئے، آپ نے ارشاد فرمایا، فرمایا، آمنہ، خوشبو استعمال کریندی ہیں، عدت وچ ٻیٹھی ہیں؟ حضرت سیدہ آمنہ فرمایا، میں نہیں استعمال کریندی۔ میں کیویں استعمال کراں؟ میرے پیٹ وچ او نور ہی ایسا ہے، جیڑھے ویلے میں ساہ گھندی ہاں تے میرے سانساں وچ رب خوشبو دے حلے پیدا فرما ݙیندے۔ سبحان اللہ۔ عورت نے کدی اپݨے آپ کوں عورت سمجھا ہی نہیں۔ توں اپݨے آپ کوں سمجھ تاں سہی، رب نے تیکوں شان کیا ݙتی ہے۔ حضور جان جاناں صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضرت ام المؤمنین حضرت سیدہ عائشہ صدیقہ نال پیار تاں ݙیکھ۔ اساں اپݨیاں بیٹیاں کوں رخصت کریندے ہیں صرف قرآن دی چھاں اچ۔ قرآن رحمت والا خزینہ ہے، گنجینہ ہے رب دا، رب دی رحمت دا قرآن ہے۔ اساں آہدے بھئی ایندے سائے وچ اساں اپݨی دھی کوں ٹور ݙیوں، بس اتنا کافی ہے۔ نہ نہ، کم از کم اوکوں قرآن دیاں سطراں پڑھا تاں سہی۔ اپݨی دھی کوں ݙس تاں سہی، محمد مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جݙݨ حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا کوں نبی سئیں جݙݨ رخصت فرمایا، رخصت تے نبی سئیں کیا آکھیا؟ حضور کیا فرمایا کہ علی دی اجازت دے بغیر ٹر پھر ونڄے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے حضور دے سچے غلام ٻیٹھے وے، سبحان اللہ تعالیٰ۔ جج آکھݨ لڳا، موقع غنیمت ہے۔ سبحان اللہ۔ مولوی صاحب، ہک عورت کہیں دی کائنی؟ اوں آکھے کائنی۔ اوں آکھے موقع غنیمت ہے، چلو بھڄ ونڄو، عورت میݙی ہے، کھڑائی ونڄو۔ توجہ ہے؟ بھڄ ونڄو سارے، عورت میݙی ہے۔ جج کون ہے کہیں دی عورت کوں قبضے اچ رکھݨ والا؟ ہاں۔ اے اسلامی جمہوریہ پاکستان ہے، تاں اللہ نے ہر مومن مرد و عورت کوں آزاد پیدا فرمایا۔ او جیڑھا نال چوتھا بندہ انہاں دے نال ہے نا، جیندا دعویٰ ہے کہ عورت میݙی نہیں، اوں آکھیا، اوئے جج، ایویں اکھ اچ اکھ پا کے، توں کیا آہدیں، اساں بے سینکے ہیں؟ کیا آہدیں، ساݙا کوئی پرسان حال، ساݙا کوئی غم گسار نہیں؟ اوں آکھیا، مولوی صاحب، توں کیا آہدیں؟ اوں آکھیا، اساں تیݙا فیصلہ نہیں منیندے، توں اپݨے فیصلے اپݨے کول رکھ، اساں تیݙے فیصلے کوں ردی، ردی دی۔ اچھا، ول کݙے ویسو؟ اساں بادشاہ کول وینے ہیں۔ بادشاہ جیڑھا فیصلہ کریسی، ساکوں او قبول ہوسی۔ توں ہی ساݙے نال چل۔ جج کوں نال لاتے نے، بادشاہ دے ایوان وچ پہنچن۔ بادشاہ چنڳا ہووے تاں چنڳے فیصلے کریسی۔ ہݨ تاں اللہ ہی حافظ ہے۔ جیڑھا ٻاہندے اوندے اپݨے قانون ہن۔ مرضی آوے تاں اݙوں لاہور اچ پتہ نہیں کتھاں وݙی تاجدار محمد کانفرنس تھئی ہے تاں اݙے ڳیا ٻیٹھے، اݙے ہری پور شیلنگ کروائی ہے۔ سبحان اللہ۔ نہ ٻولا ہے۔ تساں کیا آہدے، اساں مولیاں کوں کوئی ڳالھ دا پتہ کائنی۔ سبحان اللہ۔ جیڑھے انہاں نال کھڑے وے کھڑے رہو۔ آسن قبراں۔ اے تاں اڳاں پتہ لڳسی نا کیڑھے ہن محمدی۔ سبحان اللہ۔ کیڑھے ہن چھڑے دیگاں تے گزارے کرݨ والے تے کرواوݨ، کیڑھے ہن جیڑھے چھڑے میلاد والی ݙیہاڑ جھنڈے چا کے آہدے ہن، غلامی رسول میں موت۔ وی قبول ہے۔ صرف موت دی قبولیت مصطفیٰ دی غلامی واسطے کافی نہیں، مصطفیٰ دا غلام بݨدے تاں اونویں بݨ جیویں حضرت جعفر طیار بݨے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ بادشاہ دے ایوان وچ پہنچے۔ بادشاہ چونکہ جج نال ہئی، ورنہ اے سونہے نہیں بݨدے۔ وݙے لوگ کہیں دے کائنی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ علماء اہل سنت۔ زندہ باد۔ بھئی عامر، میکوں تقریر بھل کائنا ڳئی ہے۔ سبحان اللہ۔ بعض اوقات نعرہ ایں ڳالھوں لوایا ویندے بھئی شاید مولوی صاحب چپ کر ڳئے، تقریر بھل ڳئی ہوندی، میکوں بھلی کائنی تقریر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بادشاہ کول آ ڳئے۔ اور ایں کائنات وچ سب توں وݙا جیڑھا جوان ہے نا، او صرف ساݙا نبی ہے۔ کوئی بھاویں کتنا وݙا ایم پی اے تے ایم این اے تے وزیر تے مشیر تے بھاویں اوندے نال جتنے لپڑ چپڑ لڳدے ہن ہووے پیا، لیکن اساں تاں نبی دے ہیں۔ تے نبی وی ساݙا۔ حضور دا خود فرمان، نبی سئیں فرمایا، اللہ سئیں میکوں غریباں اچ رکھ تے غریب رکھ تے غریباں اچ میݙا حشر فرماویں۔ اے تاں حضور جان رحمت صلی اللہ علیہ وسلم دی رب دی بارگاہ وچ التجا ہئی، استدعا ہئی، اور خود نبی سئیں دا فرمان عالی شان، حضور فرمائے، الفقر فخری، میں مصطفیٰ کوں تاں غریبی پسند ہے۔ نبی فرمائے، میݙا فخر غربت دے وچ ہے۔ اے وݙے لوگ کہیں دے کائنی ہوندے، تاج اپݨے سر تے سجا گھنسن، آکھسن اساں تیݙے نال فلاں کر ݙیسوں، ہر موقع تے تیݙے نال ہوسوں، لیکن اینکوں ایویں نہ سمجھیں۔ اوں بادشاہ دی بات سݨ، جیڑھے ویلے جج دے نال او چار بندے اوں عورت تے زنانی کوں نال گھن کے بادشاہ دے ایوان وچ پہنچن، بادشاہ نے جج دی طرف رخ کیتے تے پچھیس، ہاں جج صاحب تے ساواں قاضی صاحب، کیویں آوݨا تھئے؟ اوں آکھیا، یار سویر نال میں اٹھدا ودا ہامی، اے چار بندے میݙے کول آ ڳئے، انہاں دے نال زنانی، اے ایندے چوں ہر بندہ دعویٰ کریندے اے زنانی ہوندی ہے، میں تاں فیصلہ کیتے تساں سارے بھڄ ونڄو، زنانی کوں میݙے کول کھڑی ونڄو۔ بادشاہ بڑا حیران تھیا، اوں آکھیا، جج تیݙے فیصلے توں صدقے، میں ہی ہوواں پیا تے ول توں وی اپݨی مرضی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جج دی کتھاں منیندی ہے؟ جج ہی شودے۔ سبحان اللہ۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ انہاں دے ہتھ ہی، چلو ایں نہ کریندے سن، کنڈ وی جدا ہی کر کھڑدے سن۔ سبحان اللہ۔ بادشاہاں دی چلدی ہے۔ اور میں اکثر آہدا رہنا کہ اے تاں اوہ بادشاہ ہن، بادشاہ دی مرضی ہے، ککڑ اور مرغی انڈے ݙیوے یا بادشاہ دا بادشاہ ہوندے۔ اور حضرات ذی وقار، جیڑھے ویلے بادشاہ نے انہاں دا مقدمہ سݨا نا، قاضی دی موجودگی اچ، بادشاہ آکھیا، قاضی کیویں؟ اوں آکھیا کہ اے درکھاݨ ہے، اے آہدے میں بݨائی ہے، رات کوں ستے پئے ہاسے، میݙی واری جاڳݨ دی ہے، میں درخت کٹیے، بݨائے وی، گھڑیے وی، مورت بݨی ہے، میں سمجھیا اے عورت تاں میݙی ہے۔ اوں آکھیا اچھا ٻیا؟ اوں آکھیا ݙوجھا درزی ہے، اے آہدے میں کپڑے پوائن، میݙی ہے۔ اوں آکھیا تریجھا؟ اوں آکھیا تریجھا آہدے میں سنار ہاں، سنار آہدے میݙی ہے۔ اوں آکھیا جیڑھا چوتھا ودے نال کملا تے ڳالھا بندہ ہے، اے کون؟ اوں آکھیا چوتھا اے بندہ، اے اوں انہاں دے نال ودے، اے آہدے میݙی نہیں۔ بادشاہ تساں فیصلہ کرو چا، تساں فیصلہ چا فرماؤ۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ بادشاہی ول بادشاہ ہئی، اوں آکھیا قاضی، فیصلہ جیڑھا تیں کیتے او وی قابل غور ہے، مگر میݙا فیصلہ سݨو۔ قاضی سمیت تساں چارے بندے اتھوں رفو چکر تھیوو، عورت کوں کھڑے ونڄو، عورت میݙی ہے۔ سبحان اللہ۔ عورت۔ اچھا، نہیں، میں ہک ڳالھ تہاݙی خدمت وچ عرض کراں، اگر رس نہ ونڄو تاں۔ اگر ناراض نہ ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بادشاہ کرے اعلان۔ سبحان۔ آکھے 2000 ݙینا، ݙیساں زنانیاں کوں۔ چاچا ٻولے۔ بادشاہ کرے اعلان، ݙیساں 12000۔ لائن اچ لاؤ زنان۔ سبحان۔ بادشاہ کرے اعلان 14000 دا۔ آکھے 14000 ݙیساں، لیکن ݙیساں زنانیاں کوں۔ غیرت و حمیت دا تقاضا ایہو ہے جو سکوٹری تے، موٹر سائیکل تے، اپݨی گݙی تے چڑھا کے بادشاہ کول خرچہ گھنواوݨ، اپݨی رن کوں ݙیواوݨ ویندا پئیں۔ کل کوں اگر کوئی ڳالھ بݨ پئی تاں بادشاہ آکھے زنانی تیݙی نہیں، تیݙی ہووے تاں خرچہ توں نہ پوریاں کریں ہا۔ 2000 دے پچھوں اپݨی عزت و ناموس دا خراب کیتو، اپݨی غیرت دا جنازہ اپݨے گھروں کڈھ کے توں ساݙے کول گھن۔ تساں نہ ٻلائے انہاں ڳالھیں تے، میکوں پتہ ہے تساں مسیت تے جائے ٻیٹھے ہو تے مسیت دیاں کڑیاں بݨے ٻیٹھے ہو۔ تساں اپݨی غیرت و حمیت دا جنازہ کڈھ کے بادشاہ دے ایواناں وچ بادشاہ دے حکماں دے مطابق 2000 کول گھن کے 14000 دی خیرات گھنݨ واسطے آ ویندے ہاوے۔ یارو، علی سائیں دی سیرت کہیں کیا نہیں پڑھی؟ ابوبکر صدیق سائیں دی سیرت کہیں کیا نہیں پڑھی؟ حضرت سعد بن ابی وقاص سائیں دی سیرت مبارکہ کہیں کیا نہیں پڑھی؟ جیڑھے ویلے حضرت سعد بن ابی وقاص دا وصال دا وقت قریب ہے، بخاری شریف دی حدیث مبارکہ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم عیادت واسطے نبی سائیں دی خدمت وچ عرض کیتے نے، یا رسول اللہ علیہ الصلوٰۃ والسلام، ڈھیر سارا اللہ سائیں تہاݙی محبت نال ساکوں مال عطا فرمائے، اگر اجازت ہووے تاں سارا راہِ اللہ وقف کر ݙیواں۔ نبی سائیں فرمایا نہ۔ حضور دی خدمت وچ عرض کیتا، حضور ادھا چا کراں؟ نبی سائیں فرمایا نہ۔ ݙو تہائی چا کراں؟ نبی سائیں فرمایا نہ۔ تریہائی چا کراں؟ نبی سائیں فرمایا نہ۔ حضور کتنا؟ نبی سائیں فرمایا تھوڑا کر، توں تاں دنیا چوں ٹر ویسیں، اپݨی اولاد کوں مالدار چھوڑ کے ونڄ۔ اے اوں ڳالھ کولوں بہتر ہے، سارا مال ݙتی ونڄے توں رب کوں، پچھوں تیݙے ٻال، تیݙی اولاد، تیݙی جائیداد، تیݙی جائیداد تاں تھی ونڄے وقف، تیݙی اولاد تے تیݙیاں گھر والیاں او ودے ہوون لوکاں کولوں کاسا چا کے پندے، توں اپݨی جائیداد اپݨی اولاد کوں ݙے کے ونڄ۔ میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کرینداں، اپݨے گھر دی چار دیواری وچ ہر کہیں کوں راعی بݨایا ڳئے، ہر کہیں کولوں قیامت والے ݙیہاڑے پچھا ویسی تیں اپݨے خاندان واسطے کیتا کیا ہے؟ کیا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ بادشاہ کہے عورت تاں میݙی ہے۔ اور اگر بادشاہ ایویں آکھ ݙیوے تاں حق بجانب ہے۔ اگر بادشاہ ایویں آکھ ݙیوے تاں کوڑ کائنی، خرچہ تاں او ݙیندا کھڑے۔ ہاں، خرچہ او ݙیندا۔ سبحان اللہ۔ جیڑھے رسے ٻیٹھے او اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ حضرت سیدہ ام المؤمنین سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دی شادی حضور جان جاناں صلی اللہ علیہ وآلہ وسلم نال تھئی۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ساری اولاد امجاد حضرت سیدہ خدیجۃ الکبریٰ دے بطن مقدس وچوں، سوائے حضرت سیدنا ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دے، آپ حضرت ام المؤمنین سیدہ ماریہ پاک رضی اللہ تعالیٰ عنہا دے بطن مقدس وچوں پیدا تھئے۔ حضرت سیدہ ماریہ پاک اے ہک ام ولد ہن، حضور دی لونڈی ہن، حضور دی ٻانھی ہن۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں نال نکاح فرمایا۔ حضور دی واری ہے، حضور دی عادت مبارکہ ہے کہ حضور اپݨیاں گھر والیاں دے درمیان رات گزارݨ واسطے واری مقرر فرمیندے ہن۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ زمان آ کے آندا پئے، نہیں میݙے دلے گھنڈے نہ ݙکھائے۔ حضور حضرت ام المؤمنین سیدہ حفصہ بنت عمر رضی اللہ تعالیٰ عنہما، حضور انہاں دے حجرہ پاک تشریف گھن ڳئے۔ اڄ بی بی the واری ہے، حضرت عمر دی بیٹی، نبی سائیں دی گھر والی، حضرت ام المؤمنین سیدہ حفصہ پاک، انہاں دے گھر آپ دی واری آئی۔ جیڑھے ویلے حضور انہاں دے گھر آئے، دیگر توں بعد the time ہئی، نبی سائیں ایویں آئے، ام المؤمنین آ ڳیاں، حضور اجازت ݙیو، میں اپݨے اماں بابے کوں مل آواں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ عرض کریندے، حضور اماں بابے کوں مل آواں۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے بخوشی و رضا آپ نے اجازت ݙتی، چونکہ واری حضرت ام المؤمنین سیدہ حفصہ دی آئی۔ سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ٻال بھیج کے حضرت سیدہ ماریہ کوں چا سݙوایا، بھئی رہسوں اتھائیں تے توں اتھائیں آ ونڄ۔ سبحان اللہ۔ اور جو ایک کشف الاسرار، روح البیان، سورۃ التحریم دے وچ اے روایت موجود ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدہ ماریہ پاک رضی اللہ تعالیٰ عنہا کوں سݙوایا، آپ تاں آ ڳیاں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے شب گزاری، رات بسر فرمائی، سویر تھی ڳئی۔ جیڑھے ویلے سویر تھئی، دروازے تے حضرت سیدہ ام المؤمنین حفصہ پاک رضی اللہ تعالیٰ عنہا آپ تشریف گھن کے آئیاں۔ جیڑھے ویلے آپ آئیاں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے ویلے دروازہ کھولا تاں آپ دے زلفاں مبارکہ وچ پاݨی دے قطرات موجود ہن۔ سبحان اللہ۔ ول سوکن نال غیرت و حمیت دے تقاضے تاں ہوندن نا۔ سبحان اللہ۔ بلکہ ساریاں بیبیاں، حضرت ام المؤمنین سیدہ عائشہ پاک، سیدہ میمونہ پاک، حضرت سیدہ حفصہ پاک اور دیگر حضرت سیدہ سودہ بنت زمعہ پاک رضی اللہ تعالیٰ عنہم اجمعین، اے جتنیاں بیبیاں پاکاں ہن، اے ساریاں آزاد بیبیاں پاکاں ہن۔ کوئی طلاق یافتہ ہن، کہیں دے شوہراں دا وصال تھیا، حضور دے دہلیز مبارک تے حضور دے عقد مبارک وچ آئیاں ہن، لیکن سوائے حضرت سیدہ ماریہ دے، حضرت ام المؤمنین سیدہ عائشہ پاک، حضرت سیدہ ام المؤمنین سیدہ حفصہ پاک، اے غیرت رکھدیاں ہن۔ حضرت سیدہ ماریہ کول حضور جیڑھے ویلے دروازہ کھولا، اندر سیدہ ماریہ وی تشریف فرما ہن، حضرت سیدہ حفصہ پاک تشریف گھن کے آئیاں، آپ رو پیاں۔ میکوں اجازت چا ݙتی وے، میں پیکے چلی ڳئی ہاں، اپݨی ٻئی گھر والی کوں۔